آ جو ڳالهائڻ ئي ڪونه ڏنئي. ڇا؟ هي ڪم هنن ٻنهين جو آ؟ او ادي قرآن بابا ڪوڙ ٿو ڳالهائي اڇي مٿي سان. هي بابا اسان کي ڪٽرائڻ ٿو چاهي. قسم سان امان مان ڪوڙ ڪونه ٿو هڻان. بابا! بابا! بيهو، بيهو. ادي او ادي نه الله جو قسم آ بابا ڪوڙ ٿو ڳالهائي ڪنهن کي مدد ڪري بابا. ادي. ڪجهه شرم ڪر. ها ڀائرن کي ڪٽيندي شرم نٿو اچئي؟ ادي هي بابو برابر جو شريڪ اٿئي. نه نه امان، ڇورو ڪوڙ ٿو هڻي، مان ان سازش ۾ شامل ناهيان امان. وڃي سڀ کڏ ۾ پون. اڄ کان پوء مون سان ڪير به نه ڳالهائي مون سان نه آهيان مان توهان جي ڀيڻ. ادي او ادي او ادي. ادي. ماما پٺاڻي. ادي ادي پٺاڻي در کول نه. ڪون کوليندم مان زهر کائي پاڻ کي پورو ٿي ڪيان. امان امان چئو نه ادي کي ادي کي چئو نه دروازو کولي. او ادي ائين نه ڪجان منهنجي ڀيڻ ائين نه ڪجان توکي جيڪي سزا وڻي نه پنهنجي هن ڀائرن کي ڏي جيترو ڪٽڻو اٿئي نه ڀيڻ. ته اسان کي ڪٽ پر ائين نه ڪجان ڀيڻ. اوهان سمجهائيس ته چئيس ته ائين نه ڪر نه ڪر ائين. او چري او چري ڀيڻ تون اسان کي ڪيتري پياري آهين توکي خبر نه آهي. ائين نه ڪر ڀيڻ. ڪٿي ائين نه ٿئي جو تنهنجو هي بدنصيب ڀاء مري نه وڃي. ادا! ادا! مان ته مذاق پئي ڪيو. مان ڀلا پنهنجي ڀائرن کي روئاري سگهان ٿي. او چري! اهڙو نه ڪبو آ ڇا؟ مالڪ ڪندو هن گهر ۾ ڪڏهن به ڪو ڏک نه ايندو.